علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑدراں، مروچی مارچ ماہ ءِ 5 تاریخ انت، 2024 ءِ سال انت و روچ مروچی سے شنبے ئیگ انت و ہمے دابا شعبان المعظم ءِ مروچی 23 تاریخ انت، 1445 ہجری انت و ما اے ساعت و دمانا گوں شما تران کنگ ءَ ایں۔ جہد کنیں کہ دیوان ءِ توکا شمارا ہم ہوار بکنیں، وت ہم گپ و تران بکنیں گوں شما، یا شما وتی حال احوالاں ہم مارا دات کت کنیں۔ و ہمے دابا یکے دومی ءِ گوما ما کنیکٹ بیں، بزاں لازم ملزوم بیں، یکے دومی ءِ گوما نزیکی کنیں، سیادی داریں، نزیک بیں۔ گڑا اے دابا کہ مئے گوں شمئے پہ نزیکی ءِ ہاترا شما مئے گوما ٹیلیفون کت کنیں۔ مئے ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا، ہمے دابا 03172446760 ءِ سرا شما مارا وتی گواتی کلوہاں، وتی موبائلی کلوہاں دیم دات کت کنے۔ بزاں وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، ہما کلوہ، ہما پیغام، ہما ٹیکسٹ، ہما میسج یا ہما SMS ءَ شما راہی بکنے، 03172446760 ءِ سرا۔ مڑداراں، اے مئے کلوہ ءِ نمبر اتاں، میسج ءِ نمبر اتاں، پیغام ءِ نمبر اتاں، او آ مئے ٹیلیفون نمبر اتاں کہ ٹیلیفون شما کت کنے، تچکا تچکا ہوار بوت کت کنے۔ جہد کنیں کہ اے تسلسل ءَ یک کجا برجا بداریں داں 4 بجا۔ و ما بگوشاں کہ مئے دیم پہ دیم نندوکیں انجینئر ٹیم ءِ ہمراہ خالد سہیل کہ مئے مروچیگیں پینل آپریٹر و تکنیکی کمکار ایں، مئے گوما پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و ہمے دابا نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، مزنیں شنگکاری ءَ میر بالاچ ءِ ہمراہی ءَ اودا نگران انجینئر ابرار حسین درازئی ایں و آئی ءِ ہمراہ یاسر بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جہد کنیں کہ دیوان ءِ توکا چو مدامی وڑا یک بنگپے، یک سرحالے ءِ سرا گپ و تران بکنیں، گڑا چو کائیں دیوان ءِ مروچیگیں بنداتی رنگ و دروشما چندے دانکانی نیمگا۔ جمر و زال ءِ کسہ۔ بازیں وہد و ہما کرناں چہ پیش ءِ کسہ انت کہ بازیں کرنانی یا دیریگیں یک کسہ ئے کہ زال رمگے چارینگا بیت و ماں کورے ءِ تہا جمرے گوشیت کہ بلے تو وتی پس و مالاں چداں چہ درریچ و برزگے ءِ سرا برے، گڑا من ادا گواراں، گڑا آپ ترا برنت۔ گڑا زال جمر ءِ اے گپا چہ بد بارت و گوشیت کہ تو چون ادا گوارے و منی مال و دلوتاں چونیا برے؟ منا یک بلاہیں ٹوہیں یک مزنیں خاندانے است انت و مئے کرا تئی تاچینگا و تئی ہلاس کنگا، آہانی کرا بازیں ساز و سامان ہم ہست و شرتر و بہتر ہمیش انت کہ تو ادا مگوار و دگہ نیمگے ءَ دگہ دیمے ءَ برو ہمودا بگوار۔ اگاں ناں، گڑا ما گوں تو جنگ کنیں۔ گڑا زال جمر ءَ اے بہار ءَ، اے وڑا بلکنا بیہار دنت کہ بیت منی، بلکنا ہپت منی بچ و ہشتمی منی لوگ واجہ انت۔ و ہپت منی بچ و ہشتمی منی لوگ واجہ انت و تیر و توپکاں یک کناں ترا من پل پلا براں۔ و جمر لہمیں زبانا گوں وتی ہما تاکا سرپد کنگے جہدا کنت و چش گوشیتے کہ ہپت شپ و ہپت روچ من وارتگ سرگوات و زری۔ ہپت شپ و ہپت روچ من وارتگ سرگوات و زری و دیما جہلادیں و تل و ہما شیپاں یک کننت۔ و تئی لیڑہ ءِ وابجاہ و گانڈوانی وابجاہ کناں و تئی لوگجاہ ءَ نیلبومیں زرے جوڑ کناں و تئی مٹکاں ماں دوئیں جمکیں گزی ء دیاں۔ گڑا ہمے رنگ ء زال جمر ء ہما گپاں نزوریت و وتی بچ و ہما مرداں پہ جنگ ء ساڑی کنت و جمر سیاہ تران بیت و گرند و گروک کنان بیت و ترمب شل گران بنت، گڑا مرد گوں وتی ہما بچاں تپنگ ء، تپنگ ء دپ ء پچ کننت و برزا ہوائی پیر کننت و کپتگیں ہچ نہ بیت، ہچ نہ گندنت و گوات زور بیت و زال چاریت کہ لوگ و گس، ہما کہ ہما لوگ ء، مئے لوگ بوتا بزاں آ کہ استیں ڈران انت، پرشان انت، کپان انت و پل ہم گواتا گون انت و لڑینتگی و تگرد دگہ دیمے ء چگل داتگ انت و نوں گندگا انت کہ آہانی منگاں نوں وجگا انت۔ نوں وتی مرد و وتی چکارا، وتی زہگارا توار کنت کہ بیایت نوں وتی لوگا کپگا مئیل ات و ایشی کنداراں بدار ات کہ ایشی کنداراں اے گوات و توپان نیلگا انت، گون انت۔ گڑا دمانی ء رند گڑا تل و شیپانی ہما بازیں جاگہاں بازیں ہار کارنت و آپ کاہنت۔ گڑا ہر نیمگا کورانی آپ کہ اتکگ انت، گڑا پدا اے ہمے رندا کہ اے مردم کہ ہمے کہ زالیں زالکے مٹکاں گندی کہ من گزی ء سرشاہانی سرا ہمودا مان ہڑتگ انت و ہمودا کپتگ انت۔ مرچی مردم چو ہما زال ء وڑا قدرت یا قدرت ء ہما گوما چاک بوتا و آ سرپد نہ ایں و اللہ ء چہ سرپد نہ ایں، قدرت ء چہ سرپد نہ ایں، قدرت ء دیما اڑانگ دور داتا وتی ہما ضد ء، بلکنا چون انت کہ من ماڑی ء توکا ہاں و اے ماڑی مک انت، اے بلکنا سیمنٹ ء گنتی، سنگ ء گنتی، بلاک ء گنتی نہ کپیت۔ حالانکہ چش نہ انت۔ نوں ما گندیں کہ ہور و باران بیتیں و ما شیپ و کورانی لمبا رویں، آودا مئے کسانیں ہما سر انت، گوگائیں زہگانی قیمتی ئیں سراں، ایشی سراں کہ ہمے کورانی آپ ء کپنت و آ بیران بنت، آہانی لاش برے در کاہنت و برے در نیاہنت۔ ہمے دابا دوشی ہم یک حالے کہ تمپا یک کسانیں زہگے کہ 12 و 16 سالی غالباً کسانیں زہگے آ کورے آپا کپیت و دازنے۔ گڑا آئی ء را کور کشیت و بارت۔ و ما وتارا بہ بچاریں، ما وتارا برکینیں، جہد بکنیں کہ وتی زہگاناں ڈنا میلیں، ہور و باران کہ بیتیں، خاصیں رنگا ہما کچہ ء دیوالاں کہ ہاک و گلا چہ جوڑ بوتگاں یا لوگ انت کہ ڈریتگاں، ہلاساں، آہانی چیرا مباں، آہاں چہ دور بباں، ہچ ترگ ء ضرورت نہ، ہما مہر و محکمیں جاگہاں بننداں، وتی وہدا دیما دکا بدیاں، دکا بدیاں۔ او یک پربندے نیمگا رویں، پدا کائیں شمئے ٹیلیفون ء شمئے کلوہاں ہوار کنگے جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت ء توار ایم ڈبلیو بینڈ بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ء ہواری ء ایف ایم بینڈ 90.30 ء سرا ہم ما گوں شما تران کنگا ہاں۔ ہمے دابا قدیر واحد یوٹیوب چینل ء ہم مئے توار دور در شمئے گوشاں شمئے لوگاں سر بوگا انت و شمئے دوار جاہ و شمئے موبائل ء سر بوگا انت۔ اودا چہ شما مارا اشکت کنگا ات۔ مڑدراں یک سپاہی ء جنین ء وتی مردارا گوشت کہ منی واجہ، برو زہگانی ورگ ء بند و بوج ء بکن یا ورگ ء بندوبست ء بکن، چہ بادشاہ ء لنگر ء وتی بہر ء بیار۔ پرچہ کہ زہگ شدیگ انت۔ گڑا آئی ء پسو دات کہ مرچی لنگر بند انت، بادشاہ ء روچگ داشتہ۔ جنین ء گوں پرشتگیں دلے گوما دپ لونجان کت و گوشت کہ ارے چشیں بادشاہ، چشیں بادشاہ ء روچگ دارگ ء چے پائدگ کہ وہدے کہ آئی ء دپ پچی ء پہ مئے چکاں ہئید انت و ہما دپ پچی ء سوب ء کہ کسی ء نپ و سیت رسیتیں، آ چہ دنیا داریں ہما روچگ داروک ء چہ ہزار گنا بہتر انت۔ روچگ پہ ہمائی ء جوان انت کہ وتی ہما سوارگ ء یا وتی سبارگ ء ناناں گژنگی ء را بوارینیت۔ او اگاں نہ آئی ء الم ء روچگ پہ بچت ء ہاترا داشتہ کہ یک وہدی ء نان ء بچت بکنت و دومی وہد ء بوارتے۔ او چشیں ناسرپداں، چشیں ناسرپد روچگ دار ء ہما دیدانک بے دین و بے اسلام ءَ گڑا بیتیں۔ گڑا اچ آ کستیں گڑ و منج ءَ آئی ءَ را دور دنتیں۔ و اے ہبر جیڑگی انت، و اے ہبر جیڑگی انت کہ آپ ساپ انت و شیشگ ہوں ساپ انت، بلے ماں دوئینانی تہا تپاوت دارا زانتکار پدر کننت۔ مرداراں وہد، موسم و مردم اے درستانی ابرم یکیں وڑا انت۔ کدی کئے کجا بدل بیتیں و ہچ زانگ نہ بیت۔ پریشانی ءَ کہ ہر جاگہ ءَ تو گشے بیان کنے، گڑا گیشتر بیتیں۔ چہ ہاموش بوگ ءَ آ کمتر بیتیں، چہ صبر کنگ ءَ ہلاس بیتیں و اللہ ءِ شگر گرگ ءَ گوں وژدلی ءَ بدل بیت۔ گم و اندوہانی تہا ہچبر پشومانی ءِ ارس ءَ مریچ، بلکیں ہمے پگر ءَ بکن کہ تو ہما وشبہت ئے کہ اللہ ءَ ترا چکاس ءِ لائق کتگ۔ پریشانی ءِ گپ اے نہ انت کہ تئی چاریں نیمگ ءَ بے سوبی ءِ تہاری ءَ مان شانتگ، بلکیں پریشانی ءِ ہبر و گپ ایش انت کہ تئی جند ءَ دلپروشی ءِ تہاری مہ گیپتیں۔ و زہری زبانک دیوکیں آسے۔ ہر کس ءَ ایر برت، آئی ءَ آس کشت۔ و وہدے کہ ہر کس ءَ وتی زہر داشت نہ کت، گڑا پیسرا آ وتارا سوچیت۔ گمانی مستریں کار ہمیش انت کہ اے مردم ءَ را باز نرم کن انت۔ اگاں گم مہ بنت، گڑا مردم سنگ ءِ پیما ترند بنت۔ مڑدار، شمئے ٹیلیفون مارا پکار 0852411779 ءِ سرا شما گوں ما گپ و تران کت کنے۔ او ہمے بنگپ ءِ سرا کہ ما مرچی گپ جنگا اتاں کہ سپاہی ءِ جنین ءَ پہ وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا وتی بادشاہ ءِ کرا دیم دات، بلے آ کار آئی ءِ نہ بوت۔ و ہمے دابا ما دگہ ہم قصہ آورت و آ قصہ شما ہم اشکتنت و یقیناً شمارا ہم دوست بوتنت۔ آ قصہ زالیگ ات، آ قصہ جمریگ ات کہ ہور و باران انت۔ یقیناً شمئے ہند و میتگاں ہم ہور بوتا و یک نوکیں سسٹمے کہ مروچی داخل بوتا، 5 ءَ و 6 ءَ، اے بازیں دمگاں کسے ہور گواریتیں و پدا دگہ یک سسٹمے ترندینے پیداکیں 11 و 12 تاریخ ءَ بزاں رمضان ءِ بنداتی ئیں روچ ءَ ہم ہور ءِ گمان ظاہر و پدر کنگ بوتا۔ اے سالی ہم ہور سکیں باز، باز جاگہاں ہور بوتا، بازیں جاگہاں تباہی بوتا، چونکہ گوادر ءَ سیلاب بوتا و گوادر ءَ بلکنا اودا زندگی مفلوج بوتا، گوں مردمانی لوگ کپتگ ءُ مردم گڑ و جنجالانی آماچ بوتا۔ یک ٹیلیفونی ہوارے کنیں جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی گومازی تمپا چے۔ جی جی، محمد بخش قومی چونیں گومازی تمپا ہور و باران بوتا مرچی؟ مرچی واجہ نہ بیتا بلے 26 ءَ بگر داں 29 ءَ سے روچ ءَ انچو ہور بیتا، شپ روچ ہور بیتا یعنی۔ بلے۔ گڑا باز تباہی جی۔ مئے ملک ءَ مزنیں لوگے کپتا، مزنیں پسیلے کپتا، مزنیں شیپے لوگان توکا پترتا، مالی درتکا، مسیتا اشتا شپا وپسگا۔ بلے، بلے، بلے۔ اور شما ہم چہ لوگ باقی مئے ملک ڈگار است، دو کشارات ءَ درست ویران بیتگا، یعنی ہچ نیست، یعنی۔ باز نقصان بوتا، باز تاوان بوتا۔ گڑا سرکاری تک ءَ شمئے مدد و کمک کی چیزے بوتا یا کہ علاقائی سطح ءَ؟ اے نہ واجہ، سرکار نیمگا، مئے نیمگا کس نیاتکہ، مئے چارگا مرچی پنچ شش روچے، یعنی یک مردمے نیاتکہ، ہشکیں بیانا دیا، اخباری جی، مشورہ جی، چی دے، چی دے، بلے ما ہچ نہ گندیں۔ لازم، لازم دیاں، لازم دیاں۔ او شما کرا لازم کاہنتیں۔ او بہرحال، ما بگوشاں کہ قدرتی آفاتاں چی مردم دعا بکنت و اللہ چی وتی گناہانی معافی طلبگار بہ بیت و آئی ءِ واسطہ دعا بکنت و ہمے دعا بلوٹیت کہ یا اللہ منی گناہانی سبب انت کہ مرچی منی مئے مردمانی سرا، بنی آدم ءِ سرا اے ڈولیں جنجال و اے ڈولیں قدرتی آفات پیداک انت کہ سیلابی رنگ دروشما یا سیلابی ریلہانی رنگا یا کہ گوات و توپانانی رنگا یا کہ گرم و جلے رنگا یا کہ سارتی رنگا، گڑا اے اللہ ءِ نیمگا چی یقیناً عذاباں و ما ایشاں چی معافی ءِ دعا بلوٹیں۔ و باقی آتوار روچا یا کہ لیبے بوتا، فٹبال ٹیمے بوتا، یعنی جنہ گوں، یعنی تمپ لیب بوتا، یا کسانیں بچکے چہ دازنا اتکا گومازیا لیب چارگا۔ لیکن آ نہنگا اسے برتگ، یعنی مرچی بچے دو روچی یا لاش دیگا ظاہر نہ، سچے کورا مالی چارگا مردم، لیکن لاش دیگا دستا نہ کپتا یعنی۔ ہاں، یہ آبگواز آورتگاں، آبگواز نہ گندگاں، ہاں۔ نہ گندگا تے واجہ تقریباً زی چارتی مرچی پدا شتگا مردم اے سجیں کورا نہنگے گا تا گومازیگا بگر تا پل آبادا تا کوہاڑ چیرگا یا پہ مردم چارگا ایشی لاش دریاتکا۔ جی، جی، ایشی پرچا کورا مان داتا اے گونڈلا؟ بس ایشی وتی بے عقلی ءَ لہتے ہمراہ گون بیتگا، ہمراہ گوشتا بھائی ما مدے سائیکل ءَ دور مدے، گوشتگے بس چالاکی کتگے کہ سائیکل دور داتگے، سائیکل راہ درتکا مات جند گار در۔ اوہو۔ چپل سائیکل درتکا مات جند گار۔ ہاں، اے چچو عمر گونڈوے؟ اے تقریباً بھی 22، 21 سال ہے بھی، یعنی 20 سال ہے، 21 سال ہے بھی تقریباً عمر ہے۔ ہاں، یعنی کسانے نے بوتا، ما کم نام گپتگا کہ 12، 14 سال ہے، بلکہ نہ 20 تو 21 سال ہے گونڈوے او کسانے۔ او یقیناً اے ڈولیں مردمے موت پہ پت و ماتاں، پہ برات و گواراں، پہ سیاد و سیاہلاں، پہ علاقہ مردماں، پہ بلوچ راج ءَ یک بلاہیں تاوانے۔ او برحال آئی موت ہمے وڑا اتکا، ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی پشپدانا صبر و آٹیگ بدنت و آئی ہما لاشا، آئی کنٹا، آئی جسد خاکیا دست بکپات و آ کل و کسارت بہ بیت، دانکہ آ بزاناں کہ مئے مردم کجا کل انت۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ من طرفا حال سوالا باز باز سلام رسیت۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ یک سوتے اے جان باقی ہے کہ جمبرا بستا سہیلی، گونہی منی دابانی لیلی پری۔ آ، چون گوشیتے؟ جی، جی۔ شر، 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 واجہ، شر۔ لک ہزار وار منت وار، منت وار۔ آہگے گوں ما ہمراہداری کنگے۔ باز وشیں اندازے ءَ گپ و تران کنت و دیوان ءَ بہر زوری، دیوان ءَ وشنود کنت۔ او 20 و 21 سال ءِ ہما زہگے کہ آ ماں کورا کپیت و آئی ءِ وتی ہما کم عقلی ءِ وجہ ءَ وتی ہنا ءِ مسئلہ ءِ سرپد بوگ و ہمے جاہلی ءِ سبب ءَ کہ منا اے قدرتی آپاتاں چی نہ ترسی۔ انت ہما ظالم ءِ قصہ آورتگ ءَ۔ نو اے ڈول ہم بیتیں کہ بازیں مردم استاں کہ آ وتی ہما اوور ایکٹنگ ءِ وجہ ءَ، وتی ناسرپدی ءِ وجہ ءَ، وتی جاہلی و جنجالی ءِ وجہ ءَ گڑا آ بازیں ویل و حادثاتانی آماچ بنتیں و بہرحال وتی چکاناں کورانی چارگا انوں اے ساعتا میلے و بلکنا لوگ ءِ دراہگا میلے، پرچا کہ اے قیمتی ایں جاناں، اے پہ بازیں تکلیف، اے پہ بازیں زر و کلدارا کسیں جوڑ بوتگاں و ایشانی واسطہ شما واب داشتا، حیال داشتا و یقیناً شما مارا گوش دارگا، شما مارا گوانک کت کنے، شما مارا ٹیلیفون کت کنے، دیوانا بہر زرت کت کنے، گڑا مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا شما دیوانا وشنود کت کنے، مئے گوما ہمراہداری ہم کت کنے، دیوانا بہر ہم زرت کت کنے۔ تنا وہد تک اگہ شما ٹیلیفون کہ نیا ہاں، گڑا رویں یک پربندی نیمگا، پربند شما جندے پسند لوٹ خیر جان باکری انت۔ جی، یک ٹیلیفون گوما جڑتا۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چے؟ وعلیکم السلام، بے نظیر گل چہ شادی کورا۔ جی، بے نظیر، میں، تو چون ہے، وش ہے؟ شکر ہے۔ مئے ریڈیو توار چون ہے شمئے نیمگا؟ جی سر، تو ریڈیو توار سک وش، مرچی پیدائیں صاف پیدائیں، اولا صاف نہ بوتگ۔ جی، بلے یکے من گوشیں کہ قدیر جان، آج ریڈیو ءِ توار بہت جہل ہے، مہربانی کر کے کمو آواز کو برز کرو، اے دو رنگ لکھتگے۔ جی سر، مئے کرا شاید کہ آنگو من نزانی۔ ہاں، ہاں، شمئے گا شریں، گڑا بزاں شریں، گڑا آئی مسئلہ ریڈیو ءِ بیتیں، آئی ریڈیو ءِ گیسانی بیتیں، بوت کت کن کہ آ یک انچیں جاگہے کہ اودا ڈسٹارشن پیداکیں، اودا بلکنا ہما اڑانگ پیداکیں، و اڑانگ ءِ وجہ چی، گڑا آ ہمے سببا گڑا آئی ریڈیو ءِ توار کم آئی ءَ را محسوس بوگا ایں۔ مرچی ما گپ جنگا ایں کہ قدرتی ہما طوفان باں یا قدرتی ہما ویل و حادثات کہ کاہنتیں یا قدرتی طوفان کہ کاہنتیں، خاصیں رنگا زلزلہ بہ بی، سیلاب بہ بی، گوات بہ بی، گڑا اے وڑیں رنگ و دروشما منا و ترارا کجام وڑیں احتیاط، کجام وڑیں حیالداری، کجام وڑیں پہریز و کجام وڑیں شیواری وڑیا منا و ترا روگی، اے بابت مارا بگوش۔ جی سر، مرچی تو یک جوانیں سرحالے سرا گپ و تران کنگا ئے، مارا باز وشی دئیگا ئے۔ ما بچاریں کہ ہورانی موسم ءِ سر، ما ہار طوفانی موسم ءَ باید انت کہ ما وتی ہما زھگاں بداراں، کورانی نزیکا روگا مئیلنش، ڈنا درآیگا مئیلنش، ہما مال و دلوت کورانی تہا ما آیاں بکشاں و برزگی سرا بکناں کہ پرچا انچیں بلکہ اللہ پاکا طوفان آرت کہ مارا ہچ سمائے نبی۔ آ وھدے شپا بئیت ما وابا طوفانا کس نزان کئیت مال و دلوتاں زوریت و رو مارا باز نقصان با۔ باید انت کہ ما ہما گاڑی وردیں مرداناں بگوشیں کہ ٹیلا رونت، باید انت براساناں بگوشیں کہ اے وھدا ٹیلا مرت وتی گاڑیاں بوشتارنت کہ پرچا ما کورانی تہا بش مارا سما نہ بنت۔ دور کایا، پاپا کایا، بل بھروسہ نہیں کہ شمئے جان نقصان بیت ایں۔ بالکل، بالکل صحیح گوشے۔ باز جوانیں گپ اتاں، قیمتی گپ اتاں، باز جوانیں سر و سوج اتاں منی گوہار کہ تو مارا داتاں و خاصیں رنگا ہما ڈرائیوراناں داتاں۔ بلے ما گنداں کہ گیشتر ہمے وہدا رواں کہ بھئی اے ہور باریں چنچو وہدا چہ رند اتکا، ما رواں انجوائے کناں، ما رواں سیل و سواد کناں۔ گندے؟ جی سر، بالکل۔ باز مردم رہتے ہیں، ما کورانی تہا پکنک ہم رہتے ہیں، سیل و سواد ہم رہتے ہیں۔ تو نزان کہ دوسرے کوران بلکہ ادا اور نہ بیتا، آنگو اور بیتا، کورانا آس گونے پیدا ہیں۔ پیدا۔ ترا سما نہ بیتا، اچانک ترا آپ بھی ہمدا چہ چست کنتے، باید ہے کہ ما کم وتی جانا بہ بچائیں۔ جی، جی۔ گڑا شما اور باران بیتے، منی گوہار بے نظیر، گڑا شما ہم سیل و سوادا روے، پکنکاں روے، ڈیمانی سرا یا کورانی سرا تر و تاب کنے؟ جی سر، ما نہ رو، مئے کرا کور روگی نہ سر، مئے کرا کور بنداں۔ بنداں، روگی نہ۔ جی، بنداں روگی نہ، کس نہ روتے، زالبول سر کوراں ایر نہ آئے، نہ رونتے۔ ہاں، نہ آہاں تو بچک رواں، مردین رواں۔ جی سر، مردے ہم نہ رونتے، آکا وتی باغاں گپتے، مردے نہ رونتے، وہ دین دنے گا وتے اور ابھی وہ ترسا کس لوگاں چہ در نہ ہوتے، کور بلکہ آپا کاری۔ ہاں، راست گوشے۔ صحیح گوشے اور احتیاط چہ علاج چہ بہتر ہے۔ باز جوانیں رنگے گپ جت، مارا سرپدی دات و آہگے گما ہمراہداری کنے کہ دیوانا بہر زورگے لک ہزار وار منت وار۔ او اے حالا ہم مارا، جی، اے حالا ہم مارا بدے کہ اور باران اے رندی شمے نیمگا چون بوتا؟ جی سر، مئے کرا رحمت اور بوتا، کم گورتے، دور سے کاراں کسانے آس آرتا، مئے کرا شیطان بھی کم آس آرتا، بلے سکا اور نہ بوتا ڈولا۔ جی، جی، بالکل صحیح گوشے۔ لک ہزار وار منت وار آہگے گما ہمراہداری کنے کہ دیوانے تہا بہر۔ سلامت باتے، اللہ میار باتے۔ اللہ میار و باہوٹ باتے۔ سنگینی گوہار بے نظیر گل مئے گما ہمراہداری کنگا ات۔ او ما بگوشاں کہ بازیں اسکولانی چکاس جاہاں بلکنا چکاس بوتگ انت و بازیں گونڈوے سوبین بوتا و بازیں گونڈوے بے سوب بوتا، آئی وتی سبب بوتا، آئی وتی وجہ بوتا۔ و اے دابا مئے کرا یک کارڈے اتکا، گورنمنٹ بوائز ہائی سکول حب ءِ نیمگا چہ کہ فرسٹ پوزیشن گتا ماجد علی ءَ۔ و کلاس ششم بی ءَ چہ آئی ءَ سالانہ ایگزام پاس کتا و آئی ءَ کہ استیں یک شیلڈے رستا و اے شیلڈ منی دیما خالد جان ایریں، من ترا ہم پیش داریں گوں، بلکن تو ہم دی سر سرین۔ گڑا آئی ءَ فرسٹ پوزیشن گتا، ما مبارک بادی دیاں ماجد علی ءَ۔ و کجام یک گونڈوے کہ آ وتی نام ءَ ریڈیو ءَ اناؤنس کنائینگ لوٹی، گڑا وتی چکاس ءِ حوالہ ءَ مارا بگوشی کہ کجام طبق ءَ، کجام کلاس ءَ، کجام چیا بوتا، کجے نودربر بوتا، کجام پوزیشن ءَ پاس کتا، گڑا ما آئی ءِ نام ءَ ریڈیو ءَ اعلان کنیں۔ و ما بازیں مبارک بادی دئیں ماجد علی ءَ چہ گورنمنٹ بوائز ہائی سکول حب ءِ نیمگا چہ کہ آ مئے گوشداروکے مئے یوٹیوب ءَ و آئی ءَ وتی کارڈ مارا دیم داتا، ما آئی ءَ را باز باز مبارک بادی دئیں۔ و ہمے دابا عبدالواحد قدیر، بزاں منی چوک واحد قدیر، اے ہم سہمی پوزیشن ءَ خالد جان پاس بوتا و ما آئی ءَ را ہم مبارک بادی دیں کہ آ دو جماعت ءَ چہ سے جماعت ءَ شتا، آئی ءَ را ہم مبارک بہ بیتیں کہ آئی ءَ ہم وتی چکاس ما سہمی پوزیشن ءَ پاس کتا۔ و ہر کس اگاں وتی چکانی نام ءَ دیگ لوٹیتیں گڑا ما آہاں بھی ہوار کنیں کہ آ ریڈیو توسط ءَ چہ آہانی نام اعلان بیتیں و آہاں مبارک بادی ہم دیں۔ مڑداراں شما ہم مئے دیوان ءَ گوما جڑت کت کنے، بلے شمئے ٹیلیفون نہ آہگ ءَ ہم من زاناں کنجوسی ءِ سبب ایں یا کہ کجا سبب ایں۔ برے برے شمئے ٹیلیفون نہ لگ انت و برے برے کہ لگ انت شما ٹیلیفون نہ کنے، برے برے شمارا واک ہم نہ کن۔ و بہرحال، بازیں جاگہاں مرچی وردن و وراک کہ بوتا گڑا آ بٹ و ماش رنگ گونگا بوتا و بٹ و ماش بلوچی ہما وردن ایں، ہما ورگ ایں کہ سادہ ایں ورگے و سکیں وشیں ورگے و سارتی ءِ وہدا، ہور ءِ وہدا گیشاں گیش کہ استیں بلوچ راج ءِ توکا و اے یک آئیڈیل ورگے و اے ورگ جوڑ بیت، یونیک ورگے کہ ایشی ءَ را ہر کس پسند کن و اردو دان آئی ءَ را کچڑی گوشاں، بلے کچڑی انگہ دگرے، ما ایشی ءَ را بٹ و ماش گوشیں۔ کہ ایشی توکا سنگ مان کناں، آ سنگانا ما گوشیں گیز گوں ساپیں روگن و اگاں چی گوشنتے، لجریں ماہیگی مان بہ بی یا کاشک ما گوشنے، بازیں علاقہ مردم ایشی را لٹو گوشاں، منا لٹوئے گوشاں، انچیں نامے گرنتے، خاص کر گومازی و تمپے اے دمگے مردم۔ اگاں کسی منی رہنمائی کنت، آئی ہزار وار منت وار بیں، بلے شمئے کلوہ اتکگ انت گپڑے و شمئے ٹیلیفون نیاہگا انت۔ رویں یک پربندے ءِ نیمگا، تنا وہدا تک ٹیلیفونے کیتیں ہوار کنگ بی، پدا گڑا شمئے موبائلی کلوہانی باری بیتیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا من شمئے کستر، شمئے بیلی، شمئے جارچین قدیر واحد و مئے گوما تکنیکی کمکار دیم پہ دیم نندوک شیشگ ءَ ہما دیم خالد سہیل انت۔ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت و مزنیں شنگکاری ءَ میر بالاچ ءِ ہمراہی ءَ سروکی ءَ کنگا انت۔ اودا ابرار حسین درازئی کہ اودا نگران انجینئر انت۔ سرجمیں پروگرامانی نگران حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداراں، شمئے ٹیلیفون اگاں کاہاں آ بھی ہوار کنگ باں، بلے اے ساعت و دمانا ہتکا ٹیلیفون ہوار کناں کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ سر، وعلیکم السلام۔ سر، من صالح وفا چہ ٹنڈی لکا پارا کلمت ءَ چہ گپایاں۔ جی، جی، صالح وفا، تو چون ئے، جوڑ ئے؟ شکر ایں، شما براسانی دعا ایں، جوڑ سلامت آں۔ ما دعا کناں کہ شمارا اللہ مدام جوڑ سلامت وشیانی منگیرا بکنات۔ جی، چون ایں کلمت ءِ مئے توار؟ ماشاءاللہ، زبردست ایں۔ وہدے کہ تو پروگرام کنگا ئے، نزانی پرچا، بلے تئی آواز سک صاف کئے۔ تو منی پروگرام آواز بھی سک صاف کئے۔ انو آواز اچھی ہوگی تو صاف نہیں، بالکل میں کرا انچو صاف آئے گا، پورے منی تو دیما نشتگ گپ تران کنگا ئے۔ ترا زہر کہ منی سرا تو شے، تو کہ کائے آواز صاف بھی، من نزانی پرچا۔ بہرحال، اے تئی من نزانی پرچا کہ ماشاءاللہ تئی آواز ایسے اچھی آواز ہے، خدا دات صلاحیتانی مالک ہے، پرچا کہ تئی آواز تو وہدے پروگرام لگی تو آواز درست صاف ہوا۔ جی، بہرحال، من نزاناں، اے مہریں گوں ریڈیو ءَ شمئے یا اے مہریں کہ بلکن منی آواز ہما وڑیں، ریڈیو ہم ہما وڑیں، بلے من کہ گپ ءَ لگاں، نوں شمئے اندازہ ءَ ریڈیو صاف ایں اور آواز ہم شر پیداگیں۔ بہرحال، اور باران ءِ حالاں بدے شما۔ انو منی کرا بشیر روزا ءَ گوشی قدیر واحد ءِ آواز نہیں، من گو قدیر واحد آواز، پروگرام کنگا بھی آواز صاف ایں، دگرانی آواز تو خاص نہیں، انچے رنگے۔ بہرحال، نزاناں دگہ زاناں مائک ءَ چہ کمکے دور باں، ما زاناں مائک ءِ کرا نندیں۔ اے ہم یک سببے بوت کت کن یا بوت کت کن کہ اے وہدا کمکے ہما کہ ما گوشن میگنیٹو ویوز ءِ ذریعہ کہ مئے فریکوئنسی، مئے آواز کہ شمارا سر بیتیں، بزاں ہما اے ساعتا کسیں آ طاقتور جوڑ بنت و شمارا کاہنت و سر بشرے وڑیا۔ من نزانی مئے دریا علاقہ ہے، بلکہ ایشی کرا دریا وجہ سے آواز صاف ہے۔ بالکل دریا تو تئی آواز انگت صاف تریں۔ دریا تو کا گیشتر صاف بیتیں کہ آ گیشتر آواز را چکتیں، اودا نمبی گیشتریں، اودا آپ ءِ مقدار گیشتریں، پمشکا اودا گیشتر آواز صاف تر بیتیں۔ دریا تو کبھی شما منا گوش دارے؟ بالکل سر، ریڈیو گونا، چونکہ حمید بلوچ مئے یک دوستے سنگتے، استے مئے براتے، آ ہمودا منا گوشی، اودا آواز تو صاف آئے گا، ٹھیک رنگ تو صاف نہیں۔ آؤ، آؤ، راست گوشی، او دریا گیشتر صاف تر بیتیں۔ بہرحال، لک ہزار وار منت وار واجہ حمید بلوچ۔ برات گورن سلام دے لوٹی۔ بلے بدے سلام۔ بخشی عطا، بابا زوہیب، عیسیٰ مراد، دلوش ولولہ، لال دیدار، محمود اسکونی، رفیق پٹانی زامرانی و بے نظیر گل و ندا ناز، سمل انیتا، چہ منی نیمگا باز باز سلام برسی۔ ہر وہد ہمارا سلام کناں کہ تئی ما باز گپ جنگ لوٹی، بلے کہ پروگرام وہد کمیں سک۔ جی۔ سلامت بے گوں نیکیں واہگاں۔ جی، مارا اے ہم حالا بدے کہ شمئے نیمگا ہور و باران اے رندی چون بوتا؟ سر، چونکہ وجہ گوستگیں روچاں مئے کرا چو خاص ہور نہ بوتا، انچو کہ گرند و کٹاکو کا علاوہ دگہ خاصیں ہور نہ بوتا۔ اچھا، گرند و کٹاٹو بوتا، بلے دگہ ہور خاصیں رنگا نہ بوتا، شنز بوتا، زمین تر بوتا۔ شنز بوتا سر، سوبی ہم شنزگا ہے، بلے چونکہ ہما گوستگیں ہما ساری ءَ کہ چونکہ بسول ڈیم چی کنگ بوت، ہما ٹائم با کم و باز شریں ہورے بوت و انو جی، من دیتگا اے پوریں بسول ایریا کہ آپا ہتنگتگ۔ بالکل سر، جی۔ بلے بسول مردمانی خوش باتی کہ روچ ہستیں چے بوتا و شپا بوتنے باز نگیگ و اڑ و جنجالانی آماچ بوتگا۔ آماچ بوتگا۔ صحیح گوشے، لک ہزار وار منت وار آہگے گوما ہمراہ داری کنی۔ کامیاب ہے، سلامت۔ مدام سلامت باتے۔ سلامت باتے، ہست باتے، آہگے گوما جڑگے، لک ہزار وار منت وار۔ بشیر جان تئی ہم لک ہزار وار منت وار۔ حمید ہم تئی لک ہزار وار منت وار کہ شما چہ چنڈی ہمارا گوشدارے کلمتا چی۔ نوں ما کائیں شمئے روان داتگیں، شمئے دیم داتگیں موباہلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ مئے دیما ایر انت، اپتاری اورماڑہ ءَ چہ دلوش وفا ءَ گوشگ ءَ کہ السلام علیکم قدیر واحد، دائم سلامت باتے مراگش برمش ءِ ہمراہی ءَ و سلام سر بکن منی واجہ محمد بخش قومی ءَ، عیسیٰ مراد ءَ، بشیر راج ءَ و کریم بخش مسافر ءَ، محمود بہار ءَ، لال دیدار ءَ، میران ارمان ءَ، ریاض راز مسافر ہمراز، بابا زوہیب، شاہد بشیر ءَ، یک پربندی رحیم بخش ناز توار ءَ، بول چو اے وڑا ہاں کہ دل گلا بالیں چو بلبل بیا گلاب ءِ پل، ندر پہ محمد بخش قومی ءِ نام ءَ۔ عطا شاد ءِ پربند ءَ جی جہد کنیں، اگاں وہد بوت گڑا اے پربند شمئے گوشانی ندر بیت۔ دیمتری کلوہ کہ منی دیما ایر انت سمیرا راز ئیگ انت، ناز ئیگ انت۔ سمیرا ناز گوشگ انت چہ کلانچ ءَ چہ سلام دیگ ءَ انت، گوشگ انت کہ شوکیں براتو قدیر چون ئے تو؟ بالکل وش جوڑ برابر زرنگاں۔ تو مدام شاد بات ئے، است بات ئے، پروگرام زیبا انت ماشاءاللہ گوں تئی جوانیں گپاں و گپ و تراناں۔ و سلام پہ لالا میر بالاچ ءَ، لالا ابرار بلوچ ءَ و بانک میمل جان تربتی ءَ و نازل جان، ماہزیب مہر اینڈ ہما کہ مدام منا سلام دیاں۔ لوٹ گلاب جمعہ ءَ، اللہ منا بدے منی ہما محبت ءَ و دائم است بات ئے، مہرانی ساہگ ءَ بات ئے۔ جی شما ہم مہرانی ساہگ ءَ بات ئے۔ دیمتری کلوہ کہ منی دیما ایر انت، مارا راہی کتا چہ بسول سنٹ اورماڑہ ءَ چہ جاوید جان الہی ءَ، گوشیں کہ وش آوازیں لالا قدیر جان دیوان ءَ پہ، من زاناں، پہ تہیں دلگوشاں۔ دیوان ءَ پہ تئی، من یل ہمے وڑ تو گوشگ ءَ پہ تئی دلگوشاں۔ او سلام سرکاں حامد زہیر ءَ او عیسیٰ مراد ءَ را، صالح وفا ءَ را، بلے تو سالی وفا لکھتا، او گوہار ندا ناز ءَ را، او سمورا کلانچی ءَ را۔ جی، سمورا کلانچی ءَ را من نزاناں چونیں نام ات، بلے تو نبشتہ کتگ ءَ، ما ہما وڑ ءَ گوشت۔ دیمتری کلوہ کہ مئے دیما ایر انت، بانک بانی گوشیں کہ السلام علیکم برات، پلیں برات قدیر واحد، مدام وشیانی تہا بات ئے۔ لہتیں روچ بوتا کہ منی گوش پہ تئی توار ءِ اشکنگا کر بوتگاں و دلا تئی شہدیں توار لوٹ کتا و چماں پہ تئی گندگا زہیر بوتگ و ہمیشیں کہ مرچی گوش پچاں و تئی شیرکنیں گپاں دلگوشاں و حال کنت، شما چطور ئے؟ جوڑ وش ئے؟ اللہ شمارا وش و جوڑ بکنات۔ گوں کلیں راج ءَ ہوار نہ وشیں حال پہ کلیں گوشداروکاں کہ برات و گوہاراں مئے ریڈیو ءِ جلوہ لبزانی سینگار کنوک، برادریں گوشداروک، براہداریں گوشداروک نصیرہ اللہ بخش ءَ اے دنیا یل داتہ و وتی آخری بنجاہ ءَ شتگ و اللہ ءَ گوں دعا انت کہ اللہ تبارک و تعالی جنت الفردوس ءَ جاگہ بکنت۔ ما ہم دعا کنیں کہ نصیرہ اللہ بخش کہ بیران بوتا، اللہ تبارک و تعالی آئی جاہ وش بکن، آئی پشپدانا صبر و ہاٹی بدنت، اللہ آئی ءَ را جنت الفردوس ءَ جاگہ بدنت۔ ہمے دابا منی دیما ایر انت عرفان ناز چہ پلیں پنجگور ءَ، گوشیں کہ السلام علیکم سر قدیر واحد، من وش و سلامت آں، شمئے وشی ءِ لوٹوکاں، منا امیت انت کہ شما ہم وش و سلامت ئے و اللہ پاک شمارا وش و سلامت بکنات و آمین بات۔ من نشتگاں دیوان ءَ گوش دارگا ہاں، ڈولداریں دیوانے و قدیر مرچی ریڈیو ءِ توار جہل انت تو گوشگ ئے۔ و ہمے دابا مئے دیما کلوہ ایر انت شمع مسکین ءِ، شمع مسکین گوشگ ئے چہ منی نیمگا باز باز مراد بات، دعا انت کہ زند ءِ ہمک چکاس ءَ سوبین بات ئے و دائما وش اتک ئے۔ جی، مارا وہد ہلاس بوتا، بانک شاری تئی پیغام کپی بوت، او دگہ کئے، سارا بل نگوری تئی پیغام، شاری تئی، عارف نور تئی، ایوب شاد تئی، او ملک جان تئی۔ شما کلانی لک ہزار وار منت وار آہانی گوما ہمراہداری کنگے او جڑگے۔ نوں رویں قومی شنکاری تکا آلاں لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ۔